السلام علیکم سنگتاں، امید کناں شما دراہ وش جوڑ ئے۔ مرچی یک کسانیں بلوگے، اے منی آن لائن کلاسزانی بارہ ایں۔ بلوچستان ءِ توکا لیک آف انٹرنیٹ ءِ مسئلہ سک زیادہ ایں۔ انو لہتیں وھد ءَ ساری ایشی سرا بھی گپ بوتگ ایشو ءِ۔ نوں ما اودا سرگودھا یونیورسٹی ءَ منی آن لائن کلاسز ءَ۔ انو ما یونی ءَ بوتگاں اور چونکہ ساری گوستگیں ولوگ اتکگ، وتی جرنی شیئر کتگ، اودا سفر سرگودھا ءِ توکا۔ ہمیشہ ما اتکاں ادا بلیدہ۔ چرے 2 ماہ واسطہ فی الحال بند ایں یونیورسٹی، جنوری ءَ پچ بنت اور جنوری ءَ ما گو پچ بنت، تنا وھدے ما ادا کاں وتی علاقہ کہ نیٹ ونی مئے وتی علاقہ جندے نی۔ باقی ما ادا کوشکاں اور بیٹا PTCL ہستیں۔ نوں کوشکا لہتیں جاگہ کنکشن است، بلے آ وڑی اسپیڈ نہیں، آن لائن کلاسز کم و مردم ٹربل کم مشکلات بی۔ ما گو ما بیٹا رواں۔ چونی انو مرچی موسم کم سرد ایں، گندگا روچ تنگی دراگا انو صبح 8 بجے اور من روگا عمران لوگا، من ایشی کاپی گونے وتی۔ چہ مری عمران لوگا، نوں منو عمران را اودا بیٹا۔ چونی ہمے کوہانی وجہ نا جنگ نبی نیٹ۔ باقی انوش عمران لوگا چہ من در اتکگاں۔ ادا اوشتاتگاں، عمران ہم کاری است پیداکیں۔ اودے عمران یعنی میں یک کلاسے کے 9 بجے، ہمیشی 8:30 ہم کلاسے کے اور 9 حال کلاس، مرچی نیم گھنٹہ کلاس بو۔ باقی یک کلاسے شمار باور کن، کلاس انچو مشکل ہے کہ ما بوتا نا، اور گاڑی کے چار پنچ بار کٹ بوتا کلاس۔ ما گپا بوتگاں، آواز کلیئر نہ بوتا ہچ۔ ہمیشی نوں مرا ہوگاں بیٹا۔ بیٹے خیر بلیدہ نیٹ آ وڑ نہیں، بلے بیٹے انگا گزارہ بی چالی بزن یہ وڑ نہیں۔ وائس مائس یہ چیز صاف باں۔ ادا باقی نا۔ ہمیشی نوں بیٹا سر بوتاں۔ مرچی اتکیں ادا زہیریا۔ عمران زی نشتاں، ساریا پترتاں۔ ہاں عمران، کلاس چلگا ہیں؟ عمران، کلاس چلگا ہیں؟ کلاس مگہ ایشی نو بے وقت ٹیم 1 بج بوگا ہیں۔ مردم روک ہیں۔ اور روک کلاس ہلتا، ایشی موجہ ادا کہاں۔